زدر تجارا ما او تاك وخندارا پسي زدر تجارا ما او تاك وخندارا پسي پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی خیال کا وزابا ہم سٹولو مرتل داسی نیم خیال کا وزابا ہم سٹولو مرتل داسی نیم دا خوشالی ورا زیرا زیبا خام خارا پسی دا خوشالی ورا زیرا زیبا خام خارا پسی زدر تجارا ماو تاک وی خندارا پسی پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی بس دم رہو شوا چیستانیت را تمالم شو پکی بس دم رہو شوا چیستانیت را تمالم شو پکی ہسی باور اومچی مرستا بویستارا پسی ہسی باور اومچی مرستا بویستارا پسی زدر تجارا ماو تاک وخندارا پسی پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی کبازی سوال زما دمر کبی لڈی رسو خان کبازی سوال زما دمر کبی لڈی رسو خان نو سوک پنی موش پو دا جن کبی دعارا پسی نو سوک پنی موش پو دا جن کبی دعارا پسی زدر تجارا ماو تاک وی خندارا پسی پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی پجوندانا می قدر اکڑا چی احساس دی اکڑم پجوندانا می قدر اکڑا چی احساس دی اکڑم لمر گرستو خوبا ہر سوکڑی جڑارا پسی لمر گرستو خوبا ہر سوکڑی جڑارا پسی زدر تجارا ماو تاک وی خندارا پسی پخندہ حسر نشوی ملنڈی کڑی جدارا پسی
پخندہ سیر نشوی ملنڈے اکڑے جدا را پسی خوشی سہرا دا او صادق ہاشم تنہا ولاڑیم خوشی سہرا دا او صادق ہاشم تنہا ولاڑیم دا لگی دالی دا دنیا را بلا را پسی دا لگی دالی دا دنیا را بلا را پسی را بلا را پسی زدر تجڑا ماہ تک وی خندہ را پسی پخندہ سر نشوی ملنڈے اکڑے جدا را پسی پخندہ سر نشوی ملنڈے اکڑے جدا را پسی او کڈیرو قدر مندو اوریدن کو دا خوگه ترانا پا آواز دا حافظ احرار احمد او پا کلام دا محترم لیکوال صادق حاشم سے ریکارڈنگ حل جنت اسلامیک آڈیو این ویڈیو ڈیجیٹل سٹوڈیو براول رابطی نمبر یاد ساتی 0301-881-87-87 نتخوان دا رابطی نمبر یاد ساتی 0308-902-92-93